قادم لکھا کرے باب ما جاء في ميلاد النبي صلى الله عليه وسلم. سبحان الله سبحان الله کیا بات ہے کہ چیز اے سارے باب کتاب المناقب دے تلے سبحان اللہ اور رات بھی داجل دے اندر میں ایک گفتگو کیتی میں نو دسیا کہ میں کہ امام ترمذی سیاہ سفتہ دے وچوں امام ترمذی دا مقام اے کہ علماء لکھتے ودن کتاب ترمذی اتنی شان دی مالک اے جڑے گھر دے اندر ترمذی علی کتاب رکھی ہوے سمجھو خود رسول اللہ موجود سبحان اللہ کیا بات سبحان اللہ سبحان کیا بات او ترمذی دے اندر باب باب ما جاء فی میلاد النبی باب فضائل النبی اشارے کٹھے لکھے ہوئے رات میں باب فضائل النبی دی حدیث پڑھیے ہن سن باب ما جاء فی میلاد النبی دے جڑی حدیث ہے او وی ذرا سن چا سبحان اللہ تیرا دل باغ باغ ہوسی اللہ اکبر کبیرہ قیس بن مخرمہ راوی ہے او ادن میں اپنے ابا نے اپنے جد کنو یہ حدیث روایت کیتی ہے کیا فرمایا انا ولدت رسول اللہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم عام الفیل ودے میں بھی تے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا میلاد کڈن تھیا ادے واقعے عام الفیل حاضرن حاجی الا واقعہ پیش آیا حضور بھی ہوں جڑے آپ کا میلاد ہویا میرا بھی اٹھی ملے ہویا قال سال عثمان بن عفان حضرت عثمان بن عفان نے سوال کیتا قباس کنو انہوں نے فرمایا تو وڈائی یا رسول اللہ وڈے کیا بات او ولادت جو ایک سال جو تھی نا حضرت عثمان بن عفان نے سوال کیتا انہوں نے کہا ہاں بھئی اتنا تو سوڑے ہو یہ سرکار بنے اللہ اکبر انہوں نے جرا جواب دیتا ہو سنی ودے قالا ہوا اکبر منی وانا اقدم فی المیلاد ادے ودے تا اوہن لیکن ولادت دے اندر پہلے میرا آئے ملاد بلا محمد و عربی کا ملاد ودے ہوئے ودے ہوا اکبر منی ودے اوہن میں کنو وانا اقدم الیہ فی المیلاد ود میلاد دے اندر میں پہلے آیا جمیا میں پہلے آیا مصطفیٰ دا میلاد بعد تھے لیکن مولی غور کر باب چے باب ما جا فی میلاد نبی حدیث وچ فی المیلاد لیکن دو دفعہ امام ترمذی نے باب چے میلاد دا لفظ لکھا ہے حدیث وچ میلاد دا لفظ لکھا ہے دیکھو نہیں نظر آیا تے میرا کیا آئے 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 سبحان اللہ سبحان اللہ اللہ اکبر یا رسول بندہ ایک کرتا پیا ہوئے تو کرنا پیا ہوئے سڑک کراس اب اس رہے کہ لنگ دا پیا بلا لنگ دا جب پیا نا تو پیلائی دوم دا پیا ٹراک بلا ٹراک کو ریٹرائز دے فلائی ٹور پی بلا ٹراک چڑھی آگے اللہ اکبر بلا جلے حضرت سے اپنی آنکھ کھلیے تھے آپ ہسپتال داخل آ اللہ اکبر بلا ڈاکٹر نے پوچھے آنکھ کھلیے ہسپتال ڈاکٹر نے پوچھے ہاں جی خیر ہے تو کو اے جڑا ٹرک نظر نہیں آ رہا اللہ اکبر یہ ٹردے ٹردے ہوندے اگو آ گئے تو وہی چڑھیا گئے اللہ اللہ نظر نہیں آیا فوراً بولتے آتے نظر تو آیا تھا لیکن میرے ساتھ دھوکہ ہوا ہے اللہ کیوں کی میں تیرے نال دھوکا کی میں دے موگا جڑے میں سڑا کراس کرنا پیا نا میں ٹرک کرے ڈٹھے دل لے سوچے میں کہ ٹرک بجے لیکن میں جڑے ٹرک دے تے میری دید پئی ہے نا اوتا لکھا کھڑا تو سر لنگ جاؤ ساجی خیر ہے اللہ اکبر او کہ میں وہ پڑے میں تے لنگ پیا اوتا لکھا کھڑا او دے تے میں لگیا اپنا چڑیا گے اے میرے نال دھوکا تے او ڈاکٹر آ کے کم لے آ دھوکا او نہیں کیتا تیری سمجھداری کوئی نہیں تو پڑھیا ہے سمجھیا نہیں میں کہ مولوی صاحب بخاری مسلم ترمذی تے پڑھی ہے سمجھی نہیں او سمجھن واسطے فقیر آ کو نا تے کو سمجھاوے میرے کو ہر لفظ دے وچ محمد دی شان نہ دکھاؤ تے اللہ سبحان اللہ سبحان اللہ کیا سبحان اللہ ماشاءاللہ سبحان اللہ سبحان اللہ کیا بات ہے حضور ذکر ہوے تے امت ہی گھٹن نہ چاہیے سبحان اللہ کچھ لوگ اتھاٹ بنا با نبی دے ذکر بتھاڑ یہ جڑا تو سب بتھاڑ بڑی بیٹھو نا
تو ستا نا جرے بڑا باندھے جرے بڑا باندھے نا یقین فرما کوئی منہو سے نا مو بڑا باندھے گندہ بلا مو بڑا دے باندھے اکثر میں انہوں کو آکے میں کہا میاں یہ جب مو بڑا دے نا بیٹھے کرو تاکہ ان کی میں دستا جو محمد عربی مدینے کنو اپنی جالی ہٹیں دے ہی میں دیتا ضرور رہے ہی میں دیکھے جو صحیح کم از کم محمد دا دل تا خوش تھی بے میرے ذکر اچھ اے بیٹھن پھر دے ہی بیٹھن کھل دے ہی بے سبحان اللہ سبحان اللہ دوست حضور دے ذکر دے اندر جتنا دی کیتا کہیں کنو پوچھتے نہ کیتا سبحان اللہ اپنے دل نال کیتا اچھا اے بھی ضروری کہنی ہوتا یہ دنی محفل کرے بتا ہی کنو بڑی بھی ضروری کہنی ہوتی نہیں فرصت اللہ نے نہیں دیتی فرصت کو جی نہ کرتی شام دی روٹی تا گھر کم نہ ہو سکتی ملتی ہو سکتی وہ روٹی چاہتے تو گھر بہ گئے کھٹڑے لوتے دھی گسر گئی دا پتر گسر گئی دا گھر علی گسر گئی دا نالی میں کھٹڑے تے بلہا لیتا بلہا دیا کیا پترو اے ربی رول دا مہینہ ہے تقوت ہے اے اوہ مہینہ ہے یہ میرے سالہ نبی ان دنیا ہے تشریف گھنتے آیا اے برکت ہے اللہ مہینہ ہے حالا سنو سالہ نبی شان والا ہے عظمت والا ہے اے جلے گال کرے سے نا اولاد ہے جب بہتے بھلا دیکھیں اولاد دے گروہ پتر سے اببا وہ دی کوئی شان تجا سے ہاں بھلا پتر کو آکھیں وہ پتر آؤ سامنے درخت نظر تا پے وہ اکسے جیا اکوانی کو آکھاں تیرے آکھن تے کم دے وہ اکسے اببا نہیں ہم دا بھلا ہوں کو آکھیں جہن دے آکھن تے کر پوندہ نا یہ درخت وہ میرا نبی ہاں آئے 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 سبحان اللہ سبحان اللہ ان کو اے ناک نبی اسا مانگوئے کالہ نہ بڑی ان کو آکھیں اسا لکھ جو بل بھوں نبی دے جوڑے دے مٹی دے برابر بھی اسا نہیں تھی سکتے انہ کو ڈسامی تاکہ جرے ویلے تو مر رہے نا تیرے مرن دے باپ تیری اولاد ہی پہتے آکے اور اس زمانے اللہ سن گی لو ساری کائنات ایک پاسے پر آمنہ دلال محمد لجبال ایک پاسے سبحان اللہ شان ہوئے شان ہوئے انہوں نے دل دے اندر موجود ہوئے تاکہ تیری نسل در نسل در نسل در نسل مستاخ مصطفیٰ نہ پیدا ہوئے بلکہ عاشق مصطفیٰ پیدا ہوئے اللہ کا دعا ہے اللہ کریم فقیر دی حاضری